السلام عليڪم مهمن سٽي مٺو ارباب والا حمد بيشڪ الله ئي احسان فرمائيندڙ رحم ڪندڙ آهي. بيشڪ الله ئي روزي ڏيندڙ ۽ زبردست طاقت جو مالڪ الرحمان الرحيم آهي. بيشڪ الله ئي احسان فرمائيندڙ رحم ڪندڙ آهي. بيشڪ الله ئي روزي ڏيندڙ ۽ زبردست طاقت جو مالڪ آهي، الله الرحمان الرحيم آهي. الله تعاليٰ زمين کي مخلوق لاء وڇائي ڇڏيو، منجهس قسمين قسمين ميوا ۽ کجين جي ميون وارا وڻ آهن. الله تعاليٰ زمين کي مخلوق لاء وڇائي ڇڏيو، منجهس قسمين قسمين ميوا ۽ کجين جي ميون وارا وڻ آهن ۽ بهن وارا اناج ۽ خوشبودار گل ڦل آهن ۽ الله وڏي فضل وارو آهي. بيشڪ الله ئي احسان فرمائيندڙ رحم ڪندڙ آهي. بيشڪ الله ئي روزي ڏيندڙ ۽ زبردست طاقت جو مالڪ آهي، الله الرحمان الرحيم آهي. سج ۽ چنڊ مقرر ڪيل حساب سان هلن ٿا ۽ ٻوٽا ۽ وڻ الله کي سجدو ڪن ٿا. سج ۽ چنڊ مقرر ڪيل حساب سان هلن ٿا ۽ ٻوٽا ۽ وڻ الله کي سجدو ڪن ٿا. ان ۾ الله جي توحيد ۽ قدرت لاء دليل آهي. بيشڪ الله ئي احسان فرمائيندڙ رحم ڪندڙ آهي. بيشڪ الله ئي روزي ڏيندڙ ۽ زبردست طاقت جو مالڪ آهي، الله الرحمان الرحيم آهي. نيڪيء جو بدلو نيڪي آهي، رب جو نالو وڏو برڪت وارو ۽. نيڪيء جو بدلو نيڪي آهي، رب جو نالو وڏو برڪت وارو ۽. وڏي جلال ۽ عزت وارو آهي. بيشڪ الله ئي احسان فرمائيندڙ رحم ڪندڙ آهي. بيشڪ الله ئي روزي ڏيندڙ ۽ زبردست طاقت جو مالڪ آهي، الله الرحمان الرحيم آهي. اهو ئي اول، آخر، ظاهر، باطن، ڳجهه آهي. اهو الله جو فضل آهي، جنهن کي گهري ٿو، ڏئي ٿو. اهو ئي اول، آخر، ظاهر، باطن، ڳجهه آهي. اهو الله جو فضل آهي، جنهن کي گهري ٿو، ڏئي ٿو. اهو الله ئي هر شيء کي ڄاڻندڙ آهي. بيشڪ الله ئي احسان فرمائيندڙ رحم ڪندڙ آهي. بيشڪ الله ئي روزي ڏيندڙ ۽ زبردست طاقت جو مالڪ آهي، الله الرحمان الرحيم آهي. شڪر، احسان، ساراهه الله لاء آهي جيڪو جهانن جو مالڪ آهي. شڪر، احسان، ساراهه الله لاء آهي، جيڪو جهانن جو پالڻهار آهي، روزي ڏيندڙ، رحم ڪندڙ آهي. يا الله رب العالمين الرحمان الرحيم تون سڀ ڄاڻيندو، مشڪل سڀ آسان ڪر. شڪر، احسان، ساراهه الله لاء آهي، جيڪو جهانن جو پالڻهار آهي. روزي ڏيندڙ رحم ڪندڙ آهي، يا الله رب العالمين الرحمان الرحيم تون سڀ ڄاڻيندو مشڪل سڀ آسان ڪر. مطلب نيڪ مقصد حاصل ٿين، مٺوء جون آس اميد پڄن، ناممڪن ڪم سڀ ممڪن ٿين. بيشڪ الله بي نياز ساراهيل آهي، الله بخشڻهار ۽ مهربان آهي. بيشڪ الله ئي احسان فرمائيندڙ رحم ڪندڙ آهي. بيشڪ الله ئي روزي ڏيندڙ ۽ زبردست طاقت جو مالڪ آهي. الله هو الرحمان الرحيم آهي.